अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्लाहुम्मा सल्लि अला सय्यदिना मुहम्मदिन व आलिहि व इत्रतिहि बियदि कुल्लि मालूमिन लक व बियदि कुल्लि ज़र्रतिन मिअता अल्फ अल्फ मर्रतिन अस्तगफिरुल्लाहल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैहि व असअलुहु तौब। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह वला हिलता वला इख्तियाल वला मलजा वला मफ़र्र मिनल्लाहि इल्ला इलैह। बरदरान इस्लाम, मेरा ये पैगाम पुश्तों में है क्योंकि एक दो वीडियो वायरल होगी एक ख़ातून के मुतालिक, तो मैं चाहता हूँ कि पुश्तों से रिलेटेड हैं तो मैं पुश्तों में जवाब दे दूँ। अज़ीज़ानो, बेगा मुंग पर सफ़र और रोजमवा लो पीर बाबा तो और ब्या खुल ज़ुमको तो सवाबाई किम सेहरियों को हमदा से जरो रसीदुनो द नज़र न मगा वीडियो गाने 13वें नंबर एक यो वीडियो दादा च यो यूट्यूबर गालिबन द मर्दान दे कड़े द यो जनाना ना और वह जनाना बाने खावन शक कोलो द वादे द डुम्बे शपेना और ब्या वाला कुरान वर कड़े च तासकड़ी रे तासकड़ी और ब्या दागे ना वीडियो कड़े दो अगर वीडियो चे दे पर सोशल मीडिया वायरल कड़े दो दागे ना यो फितना जोड़ा शुआ जुज़ अलिफ ए शो या अलिफ शो सब द टोल नखमख के दा गैर शरीकार दे द इन सब परदान अगस्तल गोरा पर्दे बकारत बाने कौल उलमाओ लाट शे का डॉक्टरान लाट शे डेर किताबों ने मुंगवेली दी ज़रूरी न चागले पर मिलाप बाने ख़त्म शे अगर केलकूद सरा पर टोपुन सरा पर बीमारी के ब्लीडिंग सर हम पर्दे पगारत ख़त्मी की दस ज़रूरी न दयो ख़ुद द पाकवाले और द तकवा द पारा पर्दे बकारत से ज़रूरी न चीज़वीरी मस्त अगर पर्दे बकारत भी हो ब्या बदलूँ बेश पे खावन सरो दा शर्म व हयाम राजी खुदा खबर अदा सीधा चीज़ दे मख्तरून पकार दे और दागे न वो ब्लीडिंग जी ना दस ज़रूरी खबर है ना द्वेम खबर दादा चिता यो जनाना पर निकाह के रावस्ता नुड़ुम्बे गैर शरीकार खुता करे चिता पागे अगेला कुरान वाले वर करे द्वेम नंबर ब्या वाला कुरान वर के द्रेम नंबर ब्या वाला कुरान वर के ब्या व सर कोर के ब्या ते औलाद अमरोड़े ब्या खजराजी डेर मुदा पस उस दरा द पता निश्ते चोरजी को कलूनरी को म्याश्तरी खो डेर वक्त पस राजी और खावन ने सोशल मीडिया था मखामख कई और बाकायदा दागे न वीडियो की और अगर पखपल प्लार माने दागुई पखरुनु बांधे और रोर बांधे तोमत लगे इल्ज़ाम लगे नगोरा दड़ुम्बे नखमख की जमुन पर पुख्तो माशरा के हिस यो प्लार दा से जालिम निशी के दे हिस यो रोर दा से जालिम निशी के दे चागा बखोर सर जनाओ की दा अकल न मनी हाँ खुरे उरार या दा से आगी बांधे शक के देशी खुरोर और प्लार यो दा से मुकद्दस रिश्ता है दा अकल न मनी द्वेम नंबरदार है दा कम सड़े दे और ददी खावन दे दा वीडियो मा डेर पगोर सर बार बारों का ता हक पर हो जाए मा दा नफ्सियाती मरीज दे साइकोलॉजी प्रॉब्लम ने दा यो साइकाट्रिस्ट खुदल पकार दी द प्रॉपर इलाज उशी द पजेन के वहम शक गंदा ख्यालात वहम और दा से किस्म खलक न ब्या खज तंग गई वले दाग साल्फाजू कचरता तो दरवाजे न बार मौली दे अगल्फाजू माने माडे तफक्कुर और गौर करे दे नुस्ता सर वयो तरफ थी खपल बबल तरफ थी नु दा नफ्सियाती मरीज दे दा सड़े पड़े गोदू नागोदू के पाते शवे दे प खराबो कारूनो के पाते शवे दे और चकम खलक दा से प खराबो कारूनो के और प गंदा मामलातों के प गंदा टूलगी के पातिशी नो अगर नफ्सियाती मरीज हुई नो दा साइकाट्रिस्ट खोल पकार दी बाकी दा वीडियो कम यूट्यूबर करे डेर जुल्म करे दे डेर ज्याते रे करे दे बगैर तहकीका अवल खुदा उलमा किराम ना दे यूट्यूब ला पकारू च द उलमा किराम ने मशवरा गस्ते वे और दागे न पस वीडियो जोड़ा करे वे नो लिहाजा जो गवर्नमेंट तख्वास को चिड़ुम्बे दा यूट्यूबर द खावन और दे जिन्हें खिलाफ कार्रवाई पकार दा या दुई चर तो सीगी अवल तकम गैरतमंद पुख्तान भी या मलक दे या खान दे या बदमाश दे या मुफ्ती दे या मुला दे या द महल्ले यो जिम्मेदार दे या यो नाजिम दे अगला पकार दी दी खिलाफ बाकायदा जरगा मुकर्रर की और दा गैर ज़रूरी इकदाम च द करे दे बगैर तहकीक वीडियो
د خپل ریټینګ لپاره د خلاف مخنیوي او کاروایی پکار ده د پښتنو دور دستور شته دوی مړخ بیا مغه د ثوابه په دفاع کې دغه مور بیبي چې د کور دنه خزره افسوس پاکبازه خزره نیک خزره متقی خزره او داغه ویر داغه جړه چې د اسمان مارغان وریدو ناغم زمکه ته پر مخرا پریوته بیا غ سپینګره پلار الله اکبر لا حول ولا قوت الا بالله داغه جړه او چې داغه فیس ریډینګ ما واغستو بار بار موقتو داغه نه پس ویډیو کوم مې فیس ریډینګ واغستو کم پلار به ظالم ویدا اصل کې چونکه زمونږ جاینټ سیستم وی نو مونږ په چا باندې چیکینګ بیلنس نه ساتو د کور د بربادۍ سبب عمده غیر محرم غیر ضروری رشتې دي دا جنابي 12-13 سال د 214 کالو راس ما سره دا معاملې را نو دا جنې په کمل توپ کې په کم علمه کې په ناپوهتوب کې دینه دا کار شوی دی او راضی بر رضا شوی دی یو چسکه ورته لګېدلې ده نن هغه په نفسیاتي مریض وړی ده یو سایکاټری پرابلم دی نو هغه سو شو اګیره شو نو هغه په پاک پلار چې اچا ده تن نه راغلی ده په هغې باندې بهتان او الزام بهرحال زما ذمہ دارانو پخترونو د ثوابه او دا بل ویډیو چې چا کړی دا غالبا مردان دي نو دې ذمہ دارانو ته چې دا معامله پرې نه دی دا چې کوم یوټیوبر کړی دا اول خدا جنیو د الک یو مشهور چې کوم نفسیاتی ډاکټر وی سایکاټریست وغه ته خو چې دې دوه علاج وکي د دې په شابه ډیر وجوهاتي د دې په شابه نه ډیر نور سوي د بدنامولو لپاره صرف دا یو وړی جنډه نه او بل د دې مور پلار چې د یوټیوبر جان بوج کر داغي عزت په دوله ګولو په معاشره کې پوزي چې د لګولو زی پرې نه خودو او رسوا شو زلالت شو چې په کم طرف زی ابو اداره پلانې پلار دی ماشومان مم چې غوي جمعات ته بنشتله قبرستان ته بنشتله جنازې له بنشتله جرګې له بنشتله تو لہذا زما ټول پخترونو ته سوال له او گزارش ته حق روجرا ستاسو کې دي شروجات اجتماعي زمونږ ویشتمره زمانہ پیغام په پښتو کې چې دررسي او څوک موري دا یوټیوبر د علاقې د دور دستور مطابق بغیر تحقیقه دا ویډیو کړی دا بغیر تحقیق شایع کړی دا د خلاف د مقامی جرګه قانوني کاروایی او هغه سره د علاقې د دور دستور داسې جرم او داسې سزا ورکي چې بل سړی داسې جرأتونه کی چې بغیر تحقیقه ډب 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 رازه وروا او ویډیو کوو د ریډینګ د پاره خوشي کوا داسې کوپرستان دی تا د پښتنو د میندو نه ګډاګي جوړ کړی دي تا تور سرونه څه جوړ کړي ګډاګي نه جوړه کړی ده تا د پښتون قوم پوزه پرېکا دا ویډیو لکونو کروڑونو خلکو ته لاړه دوس داری ورسکیږي اے پښتون قامت د ننګیالې وې ستا دور دی ستا اجره ده ستا جمعت دی ستا غیرت دی ستا دور دی ستا دستور دی ستا یو نوم دی ته یو ننګیالې قومې ته یو غیرتمن قومې نن ستا د لونو ویډیوګانې جوړیږي بغیر تحقیقه ستا تورسرو ویډیوګانې جوړیږي او ته په کلار ناستې په کوم علاقه کې چې کوم مشران دي کوم ذمہ دار خلک دي نو هغوی ته زه سوال کوم ریکویسټ کوم گزارش کوم چې زمانہ پیغام سونه پښتانه رونوري په دې باندې تاسو بالکل اکشن واخلئ او دا یوټیوبر دا سړی او دا ښځه را طلب کوي او د دې مکمل چانبین وکړي او د هغې په رڼا کې د دې یوټیوبرانو خلاف او د غیر ذمہ دارانو خلاف تاسو اپلیکیشن هم وکړئ قانوني کاروایی او د علاقې د دود دستور چې کومه جرګه مرکه ده هغه هم وکړئ چې سبا لپاره څوک داسې واقع وشي او بغیر تحقیق څوک داسې ویډیوګانې د ریټینګ دپاره جوړې نه کړي او شایع نه کړي بلکې تاسو علما کرامو نه وکیلانو نه د ټول نه رایې وارئ ابا ته هم دا خبره کوي نو زه د زړه د درد نه
د تکلیف نه دا आवाज مې تاسو ته ضرور رسولو. باقي د علاقې د وطن ذمہ دارانو مسله ده. زمونږ خو آوټ آف پراوینس یو، د صوبې نه بار یو، خو چونکې د نیشرم سره تعلق د پښتانه یو، هلته سبق ویلی دی، هلته خړپوسې کړي دي، هلته کالج ویلی دی، هلته سکول ویلی دی، هلته مدرسې ویلی دي، هلته جدادونه دي، هلته قبرستان دی، پلار نکم خخ دي، هلته مجرې دي، هلته جماعتونه دي. نو د هغې مطلب خو دا نه دی چې موږ بیک خپل وطن پرې، خو زموږ خو مرکزیت هغې ته حاصل دی. که زه په پنجاب کې بادشاه یم، که زه په بادشاه کې بادشاه یم، خو زما مرکز زما کور کلی دی، دا نه دی. نو لہذا د درد نه د تکلیف نه ذمہ داران دی په دې باندې ایکشن والی، علماء کرام نه رهنمایي والی او مقامی رهنما ډیر دي. او داسې قسم آینده لپاره د دې یوټیوبرانو نه دا وطن خلاص کی او د دې سدباب دیو کی، یو تړون دیو کی چې بغیر تحقیق آینده څوک داسې ویډیو نه کی. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.